السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين ملير کان مشتاق گبول جي رپورٽ موجب دارالعلوم قاسم ٽائون رزاق آباد ۾ يارهين شريف جي تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ ڪراچي جي مختلف علائقن جي رهواسين سميت آس پاس جي ڳوٺن سان تعلق رکندڙ ڳوٺاڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي. انهي موقعي تي علامه مولانا پير محمد نعيمي مٿيم دارالعلوم رزاق آباد، علامه مولانا فيض محمد نعيمي مجيدي حاجي گبول ناظم اعليٰ دارالعلوم حاجي عبدالعزيز گبول، حاجي ڌڻي بخش ميول گبول مولانا عبدالصمد نعيمي ۽ ٻين معزز عقيدتمندن وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ خطاب ڪري دعا گهرائي وئي.